ڏيوس رسو. اسلام عليڪم دوستو، جيئن ته اسان آهي شيخ بند تي گهاري کان اندرين طرف پار پهچي ويا آهيون. ٻيڙي خير سان پهچي وئي آهي، الله ڪري هاڻي خير سان لهي. ننڍڙي هاڻي ها هلي پئي هلي پئي ڇڪيو ٻه ٽي ڄڻا لهي جو پٽ ٻه ٽي لهي جو هيڏو سامهون هلي ڇڪيو هلي هي سامهون ڇڪيو هيڏي هلي ته سامهون ڇڪيو. دوستو هن ڀر پهچي آئون هاڻي ٻيڙي ڪم ته ۾ لڳي پئي آ ڇڪين ٿا. رسي سان غفار او غفار ٻه ٽي پويون جو پويون هليا ٻه ٽي پويون هلو آ ابا ٻڌيس هن هن چوٽي ۾ ٻڌيس هن هن ۾ ٻڌ هي آهي نه هن ٻڌ. ڳنڍ ڏيس ڳنڍ ڏيس. ها ها. تان خالي ماڻهو هيڏي اچو ته هيڏو اها ڀر خالي ٿئي، هيڏي اچو تان هن ڀر اچو، هن ڀر اچو ته وزن ته اهو پاسو خالي ٿئي. سڄا ماڻهو هيڏي ڦري جو هيڏي. پٽ تان هيڏي اچو. شبير احمد تان هيڏي اچو. ادا تو ۾ وزن آ شبير هيڏي آ. نه نه هيڏي سڀ هيڏي اچو ته پاسو هيڏو ٿيندو وزن جي ڳالهه ناهي. شابس ابا شابس ابا شاباس. ها هي لڳي وئي آ ڪمند ۾ اڳيون پاڻي وڏو آ. ڪمند گهاٽو آ نه. ڪمند گهاٽو به ٿورو پاڻي ننڍو آ دڙو آ. پاڻي وڏو آ پاڻي وڏو ٿي ابا. ها وٽ سان وڏو آ هت ٿورو مٿي آ. نه نه ٻئي ڇڪن ٻئي. ٻئي ٻئي ڇڪيو ٻئي ڇڪيو ٻئي ڇڪيو. ٻاهر ڪر ٻاهر ڪر هوڏي لڳي نه. هيئن وڃو هيئن سڪ ڏي نه وڃو هيئن. ادا پريون ڏس پريون ڏس. نه هاڻي هتي پاڻي وڏو هتي ته پاڻي وڏو آ. هلي وڃو. سرور آري پيرن وٽ ڪيو ٻيڙو هلي منهن هڻي. ها. هتان لٿي وڃي مٿي. هيڏي يار ٻيلا وڃ هيئن وڃ. ٻه ٽي منٽ ول انهي مشين کي نه ڦاساء هلي بيهه ٻه ٽي منٽ. ٻاهر ڪڍو ٻاهر ڪڍو. توهان هيڏي اور نه اچو نه اهو پاسو خالي ڪيو. هيڏي اچو جيئن لڳي اهو پاسو خالي ڪيو هيڏي. خالي ڪيو ته جيئن مٿي چڙهي هلي نه. هيڏي اچو هيڏي اچو سڀ هيڏي اچو. هن ڀر اچو. سڀ هن ڀر اچو سڀ هن ڀر اچو. نه اتي ڪم هي اتي انتظار تون آ نه. اهو ڪير آ. سرور جو ڀاڄي. ڪم موڪلي ڪم ڏيکاوا ڏيکڻ آيا. رئيس وارا ٺوڙي کي ڀاڙي. ڌريو توهان. جان ڀلو آ. هتي بس. ڏي ٺاهي ڇڏيو سر ڊگهو ڇورن. پويون پويون رسو ڏيس. پويون رسا ڏيس. هن هن دڪي تي آڻ فوجي هن دڪي تي آڻ. ٿورو ٻاهر ٿي ڪڍو ٿورو ٻاهر ٿي ڪڍو. ماشاءالله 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 ماشاءالله. پويون رسو وٺو ڦري ويندي ٻيڙي. پري لهي هلو هلڪي ٿئي ٻيڙي ڪجهه ماڻهو لهي وڃن. ها اهو ڪڏهن آيا آهيون ادا اسان سلاح. بسم الله بسم الله. هي دا اسان جي ٻيڙي جو ڊرائيور آ قائم خان چاچڙ وڏي مهرباني انهي جي ٻيڙو ڪاهي آيو. مبارڪ انهي کي. ها مبارڪ هجي ته خير سان پهچڻ جي. ادا مامي قائم کي مبارڪ. ها سائين هاڻي ٻيڙو لايائون ٿا. ٻيڙو تون ڪرين لايائون ٿا. ها ها سائين مهرباني ڪئي وڏي دليري سان. هاڻي هي توسان گڏ آ وري جنهن مهل ضرورت پئي ڇڙو فون ڪجانسين نمبر وٺي ڇڏيس ڊائريڪٽ. بلڪل نمبر وٺي ڇڏيائون. ها ته مان کي گهڙي گهڙي فون نه ڪجان ڊائريڪٽ رابطو ڪري ڇڏ. انشاء الله تعالي. ها هي سنگت بيٺي آ سڄي. پٿر پري کڻي وڃو ڙي غفار. اڳيان ساڳا ڦٽا رکو تون اي اڳاڻڪا. هي پٿر ڇو سچيو هتي؟ انهن جو مطلب پٿرن تي بيهي. پٿرن تي ڇا ڪم بيهي؟ ٻيڙي کي پٿر ڏبو آ. ها هتي مان لائيو رکي آ نه، لائيو هلي ٿي. لائيو هلندي پيا. نه نه، کٽ جي ڪهڙي ضرورت، هيٺ ويهندا آهيون بس. ماشاءالله جيڪي اسان کي ڏسن پيا، لائيو ڪمينٽس ڏين پيا، سڀني دوستن جي مهرباني، لکا قرب. هلو صاحب، الله جي امان، الله جي پناهه، خير سلامتي سان پهچي ويا آهيون. ها، هاڻي لهي ٿي پئي. ها، لهندي ته توهان کي ٻڌايان دل جا ڏيان. پر هاڻي دم دم الله جي پناهه ۾ وڃي، الله خوش رکي. بسم الله، خوش ٻيا کي. ادا مان سان ڀاڪر پائي. بابا ڇو مهرباني آ. مضبوط نه ڇو باقي؟ ها، هن کي ڪنهن به قسم جي ڪوئي نه ڏيندو، ڪوئي نه ڏيندو، انشاءالله نه ڏيندو، ڪوئي نه ڏيندو. ڪم ڪرڻ ان جو فرض آ اسان جو۔ ها بس۔ ڪوئي جهنڪ نه ڏيندو۔ ڳوٺاڻن جي همٿ ۽ جذبي کي سلام آ. هن گرم ڏينهن ۾ وڏي جذبي سان ۽ جوش سان ڪم ڪرن ٿا. الله تعالي انهن جي محنت قبول ڪري ۽ گهارو ٻڌجي. تمام گرم ڏينهن آهن، ٽيم تمام گرمي جو ٽيم آ. هن گرمي ۾ ڳوٺاڻا ڪم ڪرن ٿا وڏي هڪڙي جذبي سان ۽ جوش سان۔ پٽ، رسي کي مضبوطي سان پڪڙيجو، لوڏو ڏيندي ويئي۔ 1:30 بجي جو ٽائيم آ ۽ تمام سخت گرمي آ۔ بسم الله۔ ها، مضبوطي سان ماما پڪڙي جائين، مضبوطي سان پڪڙي جو، مضبوطي سان، مضبوطي سان پڪڙيو، ڇو ته جنهن مهل لاهندي نه ٿورو سٽ ڏيندي ويئي۔ ائين ٿيندو انشاء الله، الله الله خير ڪندو، الله خير ڪندو۔ ٻه ڄڻا انهي کي وٺو، ٻه ڄڻا مامي سان، هڪ ٻيو تون مامي سان ٿي۔ ها، ائين هلو ٿا۔ ماشاءالله ماشاءالله خير سدائي وئي. سڀني کي مبارڪون سڀني کي مبارڪون دا خير سان تان ڪران پهچي وئي شيخ مهرباني سائين مهرباني تان سڀني دوستن کي مبارڪون سڀني جي محنت آ.